أي بلد في العالم يكون عنده يعني صناعة من هذا النوع ما يخلق لهاش منافسة مهما كانت المنافسة وما زيش يخلق لها منافسة غير نزيهة يعني في حقيقة الأمر. اليوم عندنا جي فيو لا ليست ريسامون عندنا تقريبا 108 يعني شركة للتركيب تيتونغار ولا حتى فيلا تاع دوزيطاج فيها اون مارك ماهيش صناعة هذه يعني اصلا يقدروا يكملوا ولكن سون لي زافونتاج دواني فيسكو خلص لي الديوان نتاعي على اساس انك جبت فريجيدير ريفريجيراتور ولا تيليفيزور ولا خلص لي ريجيم نورمال لو ريجيم جينيرال من بعد تجيبهم دي مونتي مونتي مغلوق مفتوح سي با مون بروبليم دون لي فيت تو از ان امبورتاتور الوغ اسيوم تون ستاتو دامبورتاتور هذا مكان لونيام سي اوتر شوز اون فوا هذا القوم رجعوا مستوردين كما هو الحال الحقيقي تاعهم من بعد لونيام نشوفوا كيفاش نعاودوا نقيموها يلا قادره حقيقه تبعث اون مارك لوكال اللهم بارك وندير جوسكو سي ان كابابل ستركتورالمون ان كابابل يعني دو كري هذاك لو لابيل كي اكزيست اونيام سي با اون مارك اترونجير Si nous arrivons au désespoir de cause à savoir qu'elle est incapable de le faire, beaucoup de pays au monde iront y investir là où ils ont de l'excellence, où ils sont capables d'avancer. Très bien, ma chère, mais je reste comme le fait à il a peut-être habité ou peut-être chez lui une impasse. Mais pour l'instant, je n'ai pas constaté l'impasse. Alors, les nous madame en dehors de la concurrence que j'estime déloyale. Je ne peux pas reprocher à l'ONU ou à l'ONU leur situation actuelle parce qu'elle est la résultante de cette crise que nous avons eue.